توبهان توبهان منهنجا رب توبهان. هاڻي ٻوڙ لاء ويس بازار مان بيتا وٺڻ مونکو هي مونکي 50 ۾ 3 مليا، 20 روپيا هڪڙو پيا ٻڌائون. 50 ۾ اهو مهرباني ڪري مونکي 3 ڏنو آهي. معنيٰ چئبو ته غريب ماڻهو لاء هي ٻوڙ به مانگي. هاڻي هي بيتا مونکي 3، تنهن جا به 50 روپيا. ڪو مسئلو ڪونهي، هاڻي بيتا به اسان کي پاڻ لاهڻا پوندا. السلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام. پڇا تو نقصان. يي نڀاڳا مون کي ڌڪ ڪو آهي. ڌڪ ڌڪ مون هنيو ٿوري پي، ڌڪ مون توکي مڙي هڻي پي ڏٺو. اڇا هڻي پي ڏٺو. هڻي پي ڏٺو. ٻيو نه هڻج. نه ٻيو نه، منهنجي پيء جي به توبه. 50 روپيا. يا وري ٻيو ڌڪ مون کي ڪوئي. ها پڇي وياسين، معاف ڪجان. ها مون کي ويسر جي بيماري آهي. تو الائي مون کي ڇا چيو؟ مون توکي چيو ته مون کي ٻيو ڌڪ نه هڻج. ٻيو ڌڪ نه هڻان، ڪو مسئلو ڪونهي. ٽي جي مني ٿوري ڪئي. نه نه ڪو مسئلو ڪونهي. ها وري ٽيو ڌڪ مون کي نه هڻج. نه نه ڪونه ٿو هڻان، ڪونه ٿو هڻان. وري ٽيو ڌڪ مون کي. تنهنجو مون نقصان ڪهڙو ته ڪيو آهي؟ اڙي نقصان جا پٽ، اڙي ڀائو توکي گلن جا هار پارايان ڇا؟ اڙي را پٺان ڏس ري پٺان، منهنجو 50 روپيه نقصان ڪيو ني. اڙي منهنجا بيدا وڃي ڇڏي. اڇا بيدا اهي تنهنجا هئا، مون سمجهيو ڪڪڙ جا هئا.